ناصر ڪورنگي ڪاز وي تي پل ڏيڻ وارو ڪم شروع ٿي ويو آهي. ميئر ڪراچي بئريسٽر مرتضيٰ وهاب جو چوڻ آهي ته برساتن دوران ڪورنگي ڪاز وي پاڻي هيٺ اچي ويندو هو، پل ٺهڻ سان عوام جا سفر وارا مسئلا حل ٿي ويندا. وڌيڪ تفصيل هن رپورٽ ۾. سنڌ سرڪار ڪراچي مصروف ترين روڊ شاهراهه فيصل کي ڪورنگي صنعتي علائقي سان ڳنڍيندڙ رستي تي پل اڏڻ وارو ڪم شروع ڪري ڇڏيو آهي. ڪراچي جي mayor barrister Murtaza Wahab Korangi causeway تي پل جي اڏاوتي ڪم جو افتتاح ڪيو. ان موقعي تي ميئر ڪراچي مرتضيٰ وهاب جو چوڻ هو ته برساتن دوران ڪورنگي ڪاز وي پاڻي هيٺ اچي ويندو هو، ملير نديء جي پاڻي سبب روڊ رستا بند ٿي ويندا هئا، ان ڪري سنڌ حڪومت ڪورنگي ڪاز وي تي پل ٺاهڻ جو فيصلو ڪيو. سندس وڌيڪ چوڻ هو ته ڪاز وي تي پل ٺهڻ سان عوام جا سفر وارا مسئلا حل ٿي ويندا. آج الحمدلله بلاول ڀٽو زرداري صاحب ڪي حڪومت اس مسئلي کا حل ديني جا رهي هي. يه مسئله هي ڪورنگي ڪاز وي کا. يه ملير ندي کا اختتام هي جهان سي پاني هوتا هوا ايونچولي ڪريڪ مين جاتا هي اور هر سال بارشون مين اسپيشلي 2020 ڪي اور 2022 ڪي جو تباهه ڪن بارش ٿي اس مين آپ سب ني ديکها ڪي جو پاني کا فلو ٿا جو پيڇي ڪي سائيڊ سي اتنا آ رها ٿا. اس ڪي وجه سي سڙڪ جو هي غائب هو جاتي ٿي، پاني اس ڪو ڪراس اوور ڪر ليتا ٿا، ٽاپ اوور ڪر ليتا ٿا اور ڪئي روز تڪ يه سڙڪ جو هي لوگون ڪي ليي قابل استعمال نهين رهتي ٿي. تو پاڪستان پيپلز پارٽي ڪي حڪومت ني يه فيصله ڪيا اور بالخصوص مين وزير اعليٰ سنڌ ڪا شڪر گذار هون مراد علي شاهه صاحب ڪا، وزير بلديات ناصر حسين شاهه صاحب ڪا ڪي هم سب بيٺي هم ني فيصله ڪيا. ڪه سڙڪ بناني سي يه مسئله حل نهين هوگا، اس مسئلي ڪو اگر لانگ ٽرم سوليوشن دينا هي تو آپ ڪو يهان پر ايڪ اوور هيڊ برج بناني ڪي ضرورت هي. ميئر ڪراچي مرتضيٰ وهاب چيو ته ڪراچي ۾ غيرقانوني هائيڊرينٽس هلي رهيا آهن، جتي به غيرقانوني هائيڊرينٽس هلايا ويندا، انهن خلاف سخت کان سخت ڪارروائي ڪرڻ جو فيصلو ڪيو ويو آهي. جيڪي گاڏيون پاڻي چوري ۾ ملوث آهن، انهن جي پرمٽ ختم ڪري کين چالان ڪيو ويندو. هن وڌيڪ چيو ته هاڻ غير قانوني هائيڊرينٽس کي مڪمل طور ختم ڪري غير قانوني هائيڊرينٽس هلائيندڙن خلاف ڪيس داخل ڪيا ويندا. ميئر ڪراچي جو چوڻ هو ته ڪراچي ۾ امن امان جي صورتحال بهتر آهي، پوليس ۽ رينجرز سميت قانون لاڳو ڪندڙ ادارا پنهنجو ڪم ڪري رهيا آهن، روزانو ڪراچي ۾ 12 کان 15 هزار ماڻهو داخل ٿين ٿا، جيڪڏهن امن نه هجي ته ماڻهو ڪراچي ڇو اچن؟